गर्लफ्रेंड अनुभव ने अबे जा वो तेरे पलता संभुना उफ इन मुझे आदत इन मुझे आस गर मुझे बा वही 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 बेस गए रुम्बो इन दलता संभा दलता शुरू ओये रुम्बो इवान अब इने आस खोज आज बो बेस गस खोज गए चुबो बस ना रहते हैं कि ते दूरो ना आते नहीं दा दा मुश्किल ना रहा साने दा बेस अंदरो गए चुबो हर चीज बेस अंदियान की सुकूल रोल बस अपने ब्लैक की तरह सुकूल तुम बगैर سكون تم بغير عملك به بس غالي سكون ايه مو يسمك بمي بيقو ما يباون اسقوش مالي ياتن فرسينا مو يسمك بيقو ما يباون اسقوش مالي بيرا تقوش مالي بوت اسقوني لغرمي واي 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 دا لاين مجوان بو هر تيز خوشي كاتو شكل بلجيكا مليتا سوا بوت دلتا سان ملچ موز كوچي كيك بوت دلتا سان مخات بلجيكا لا مخات سين بلن جدا وارتاست دا بس اكور من دا مو مبوش بلجيكا مي مو مبوش طان من دا وارتاست مغيان مغيان جال نيتا لين يونك مغيان جا مشكل برمان بو بما تومان بو برمان بو غور دا بس انگو يرم بين مو هر چيز هر چيز بس انمو ایک چنين انمو غطان اس كرمين اس دا قابل ان بوت بو تان من بو چھتن تان من بو چھتن تان من بو مطو چا اما مطو چا مانا خدا اي قسمت تل گلمين اي گلمين اي وانگينو نایو نروے گولے علیہ لپیر بائی چاک یو فور لسنن می